السلام عليڪم دوستو ڪيئن آهيو توهان اميد آهي ته سڀ خيريت سان هوندا منهنجو نالو آهي معظم جمالي ۽ توهان ڏسي رهيا آهيو M G official YouTube channel دوستو اڄ اسان توهان کي هن وڊيو ۾ سوپ سيريل سنڌ ڄائي جي باري ۾ ٻڌائڻ وارا آهيون دوستو هن وڊيو ۾ اسان توهان کي ٻڌائينداسين ته سوپ سيريل سنڌ ڄائي ڊرامي ۾ ايندڙ قسطن ۾ ڇا ٿيڻ وارو آهي. دوستو سوپ سيريل سنڌ ڄائي جي ايندڙ قسطن ۾ تمام جلد پرهه جي شادي ٿيڻ واري آهي. دوستو پرهه جي شادي ڪنهن سان ٿيڻ وارو آهي اهو به اسان توهان کي هن ويڊيو ۾ ٻڌائڻ وارا آهيون. دوستو ويڊيو شروع ڪرڻ کان پهريان توهان دوستن کان هڪڙي ننڍڙي گذارش آهي جيڪڏهن ويڊيو کي اڃا لائيڪ ناهي ڪيو ته ويڊيو کي لائيڪ ڪري ڇڏيندا ۽ چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائيب ڪري بيل آئيڪن جي بٽڻ کي آل تي سيٽ ڪري ڇڏيندا. دوستو هلون ٿا پنهنجي مئن ٽاپڪ جي طرف. دوستو اسان توهان کي ٻڌائيندا هلون ته پرهه جي شادي بشو سان ٿيڻ وارو آهي. دوستو سنڌ ڄائي ڊرامي جي ايندڙ قسطن ۾ تمام جلد ويهن قسطن جي اندر پرهه جي شادي بشو سان ٿيڻ واري آهي. دوستو توهان کي سنڌ ڄائي ڊرامو وڌيڪ پسند آهي يا زهر زندگي ڊرامو اهو توهان اسان کي ڪمينٽ تي لازمي ٻڌائجو. دوستو اميد ته اسان جو اهو ننڍو وڊيو توهان کي پسند آيو هوندو جيڪڏهن پسند آيو آهي ته وڊيو کي لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ اهڙي قسم جا وڌيڪ وڊيوز ڏسڻ لاء اسان جي چينل ايم جي آفيشل کي سبسڪرائيب ڪري بيل آئيڪن جي بٽڻ کي آل تي سيٽ ڪري ڇڏيندا ۽ پنهنجي دوستن سان لازمي هن وڊيو کي شيئر ڪندا مهرباني دوستو.